اچھا، واجہ، ما وتی سوال ءَ بندات کنیں۔ جی، جی۔ یک زمانگے ما اشکتا کہ بلوچستان ءَ ضروری ایں کہ سلاہ بندیں خصوصی صورت ءَ کہ جہد ایں، آئی ءَ را قبائلی حوالہ ءَ قبائلی سربراہ گون بہ باں، قبائلی مردم گون بہ باں، آ گیشتر توانا بی، گیشتر محکم بی، و آئی ءِ اثر رسوخ گیشتر بی بلوچ چاگرد ءِ توکا۔ جی، جی۔ شما اے گپے گوں اختلاف دارے یا شما اتفاق کنے؟ ما اختلاف داریں۔ آئی وجہ ایش انت کہ ہما وقتاں کہ ہمے جہد بندات بو، تو آ مئے لیڈر اتاں، آ ٹرائبل چیف اتاں۔ تو آوانی ہما مین پاور، آوانی ہما وتی قبائل اتاں۔ اور دگہ ہما کہ مئے بزگیں مردم اتاں، عوام یعنی، آواں ہمے سمجھت کہ ما تو نزوریں مردم آں اور ما جہد کرتہ نہ کناں اور ما وتی لاپ ءِ شوہاز ءَ گٹاں، تو آ پاورفل مردم آں، ہما ٹرائبل چیف، تو ہما ہی کرتہ کناں۔ دو بلے نوں کہ ہما مئے سماج ءِ تہا ایولیوشن ءَ تہا ارتقا ءَ، تو ارتقا شعور ءَ کاری۔ اور شعور چہ وانگا بی، زانگا بی اور عمل ءَ چہ بی۔ تو آ شعور انچو دیما شتا کہ نوں آ سمجھتگاں کہ اے سماج، اے ٹرائبلزم ءِ سرا دیما نہ رو۔ ٹھیک ہے نا؟ اور نوں بلوچ اچ ٹرائبل سوسائٹی ءَ نیشن ءِ نیمگا روگا۔ اچھا، نیشن کدی ٹرائب جوڑ نہ کناں، آ مہلوک جوڑ کناں، عوام۔ تو نوں یک ٹرانزیشن بوگا ہے کہ بلوچ یک نیشن ءِ نیمگا روگا ہے۔ اور کستے ہنچو کہ نوں ہرچی کہ بوگا ہے، تو آئی وجہ چہ ٹرائب، سردار، ذات، نسل اور مذہب ءِ اہمیت نوں کم بوان انت۔ ٹھیک ہے نا؟ چیا کہ اے چیز استاں، اے ہما پسماندگی علامت انت۔ اور ہما کہ 1000 سال ساری، 2000 سال ساری، ہما وقتا کہ انسان اے زمین ءِ سرا اتکا، اے ہمائی نشانی انت۔ اور اے کستے اختلاف ءِ ذریعہ ہے، اے کستے تعصب ءِ ذریعہ ہے، نفرت ءِ ذریعہ ہے۔ ٹھیک ہے نا؟ اور پدا ہمیش انت کہ ہما وقتا کہ انگریز کہ ادا اتاں، گڑا آواں مئے ٹرائبل سسٹم ءَ را یک، یعنی ادارہ جوڑ کو۔ ہاں۔ تو آئی وتی ہما موروثی سردار جوڑ کرتو۔ یعنی پیسرا اے پیم نہ بوتا کہ یک سردارے تو لازمی کہ آئی بچ بہ بی چوکہ بادشاہ بوتا۔ تو انگریزاں آرا ادارہ جوڑ کو اور وتی مقصد ءِ واسطہ استعمال کو اور آئی ڈیوائیڈ اینڈ رول پالیسی ہم اختیار کو۔ اور آئی مقصد تو ہمیش ات کہ منی خلاف جہد کامیاب مہ بی۔ او پدا انگریزانی کہ ہما جاگہ اتن جو مردم یا حاکم، تو آواں ہم ہمے پالیسی برجا داشت۔ تو لہذا من ایشی چہ اختلاف کنی کہ ہما کہ ٹرائبل چیفاں یا سرداراں ہما اسٹرگل کرتہ کناں، اور ہنچو کہ شما گندیت ہما وتی میتگاں نشتگیت، وتی کوچگاں اور وتی کوہاں، تو شمارا محسوس بی کہ نوں آ گپ پشت نہ کپتا اور اے ایولیوشن دیما با۔ اچھا، گجا با تو آئی یک نتیجے در کئیت، نوں کدیں در کئیت، زوت یا پہ دیر، آئی ٹائم فریم کس داتا نہ کن۔ نا، ہمے تو گڑا دگہ یک چیزے پیدا بی۔ مثال صورت شما کہ گوشگا ہے قبائلی مخلوق بلوچ ءِ بہ باں یا قبائلی سربراہ بلوچ۔ بھئی گپ ایش انت، یکے تو ما آوانا بالکل باز جہلانکیاں گوں نزانی۔ ٹھیک ہے نا؟ کہ آوانی تحریک ءِ مقصد چی؟ آیا اے ایشانی جند ءِ تحریک ہے یا ای پشتا دگہ انچیں فورسز ہستاں کہ جو آ ایشانا سرپد کناں اور یک پروگرامے دیں، اے تو من سرپد نہ ہوں، چیا کہ منی چوئے نزدیکی وہ نہیں گماواں۔ اچھا، ظاہری طورا جو ہرچی کہ آ گپ جناں، جو کرد پیش داراں، آ تو صحیح معلوم ہوگا۔ ٹھیک ہے نا؟ اور چا نا پیشہ بوتگاں قبائلی مہلوک۔ اور نوں کہ اے کہ عوام کہ مچ بیت آرا گوشاں لشکرے۔ ٹھیک ہے نا؟ تو اگر لشکر منظم بہ بی اور آرا یک مقصدے بی، گڑا یک جاگہ سر بی پدا۔ ٹھیک ہے نا؟ یہ چونا لشکرے نہیں، انچو کہ تا آرا سمجھگا ہے۔ ٹھیک ہے نا؟ نو تو بلکہ سرپد بوت کنے کہ تو چے گوشگ لوٹے، کہ چے مقصد بوگ لوٹی آئی۔ ما گوشگاتیں کہ احتجاجی متواتر کہ سیاست بوگا ہیں، احتجاجی سیاست ءَ مثال صورت ءَ مردم برگ بی، اے کال دیاں مردم در کپاں۔ اے سیاست متواتر بوت کا مخلوق دم نبا، مخلوق اگر ایک مخصوص پروگرام دیگ بہ بی، بلوچ ٹکرے الگ کنگے پروگرام۔ پرچہ تنی وقتی آ نگوشگا ہاں کہ ما بلوچ ٹکرے الگ کنگے جہد ہیں۔ بھئی، یہ کئی گوشت کن یار؟ تئی خیال ہما جاگہ کہ ہما روچا کہ گوشاں پدا چو نبی وڑا۔ ٹھیک ہے نا؟ تنی آئی باز مشکلات ہیں اور باز ہما دیگہ مسئلہ باز ہیں۔ اور آ اے پیم گوشت کن گڑا دنیا آئی مسلح جدوجہد چو منی۔ یہ وقتا کہ جو دنیا گلوبل ولیج اور ادا you N charter ہیں اور دیگہ ہیومن رائٹس ہے، تو آ تو پرامن ہما سٹرگل منن اور ہمارا ایکنالج کنا، ٹھیک ہے نا؟ اور تو تپنگے بزو جنک باندا تپنگے بزو برو اور تئی خیال کستیں گڑا ونی مسئلہ حل نبی۔ یہ نبی، یہ باز دراجیں مسئلہ ہے۔ اور پدا یک گپے یاد بدار کہ یہ صحیح اندازہ تو نہیں، لیکن منی خیال ہے کہ 2 یا 3000 سالہ چی بلوچان سٹرگل بوگا ہے۔ ٹھیک ہے؟ اور ایک ہزاراں سالہ چہ آر گار بوگ ءِ کوشش کرگ ءَ ہما مختلف فورسز، لیکن آئی آئیڈینٹیٹی بالکل گار نہ بوتا۔ ٹھیک ہے نا؟ اور دنیا تا بازیں قوم بوتا، آوانی آئیڈینٹیٹی بالکل گار بوتا۔ صحیح ہے نا؟ بلے یہ کرد بلوچانی ہما سٹرگل تنگی 2000 یا 3000 سالہ چہ جاری۔ ٹھیک ہے نا؟ اور مردمان دم نہ برتا۔ منی خیال ہے پہ احتجاج ہم دم نہ برن، پہ ہبر کنگا ہم دم نہ برن۔ اور ممکن ہے کہ اگر جنگ ءِ وقت بے تو آئی ءَ ہم دم نہ برن۔ تو یہ دیما روان ہے منی خیال ہے۔ ٹھیک ہے نا؟ نہ، ما یہ سرپد نہ بی کہ گڈی جنگ ہے۔ چیا کہ یہ تو ایک سٹرگل ہے یار، تو جنگ کا نام دے گئے۔ اور یہ سٹرگل تو بعض زمانے کا چہ جاری، مختلف شکلانی تھا۔ وقت کہ انگریز ہتاں ادا قبضہ کو تو آئی خلاف بھی سٹرگل ات نا، انچو کہ محراب خان شہید بو یا بو نہ بو، ٹھیک ہے نا؟ تو یہ نو گڈی جنگ تارا گوشتہ نہ کنے، یہ جنگ یا سٹرگل ہے زیادہ۔ اور ماہرنگی تے چے بو؟ ڈاکٹر ماہرنگی انوگی کہ مزاحمتی جدوجہد پارلیمانی گوستہ بھی بڑی سلسلہ گوستہ اے پہ میں نہ بوتا تاریخ۔ ٹھیک ہے نا؟ مثلاً آ بوتا 73 ہما وقتا کہ ما دیستا۔ نو 73 آ کہ سردار عطا اللہ حکومت دور بو، گڑا کوئٹہ شہر تا چیزیں مردماں جلوس کشت، ریلی، جلوس، مظاہرہ۔ تو آوانی تا اے پیمیں پارٹیسپیشن نہ بوتا کدی بھی۔ کدی ہزاراں مردم یک جاگہ نہ بوتگاں۔ آ درجنانی تا بوتگاں اور صداں ہم باز کم بوتا۔ ٹھیک ہے نا؟ تو یہ اولی رندے کہ مردم یہ تحریک سرا بیسہ کنگا ہیں، بھروسہ یعنی۔ نو آ ہما کہ سروکاں آوانی سرا ہیں کہ آ بیسہ چکا دارا ہیں۔ آیا آرا پروشن یا ہمیں پم دارن تے، اگر آوان داشت، گڑا آوانی جندے زند و نے۔ زند مطلب زندمان۔ ٹھیک ہے نا؟ لیکن آ آرا یک تا دور سر کرتا کنا گڑا۔ ٹھیک ہے نا؟ ایسا ہے کہ بلوچ سیاسی جماعت کے استاں، اے گوشگاں کہ ما لوٹے کہ بلوچانا ما یکجا بکنیں، کہ بلوچانی کہ آواز بے پارلیمنٹ تو کا شما سیل کی سیٹ بیاری کا تو نوں میں یک آواز بوت کا، چو مثال دے کہ ایم کیو ایم کے استے، آ بھی ایک پریشر گروپ پہ بوت کا، کہ میں سیٹ کم مارے اسٹیبلشمنٹ میں ٹاوشی کے نہیں دی۔ تو سیاسی جماعتانی، بلوچ سیاسی جماعتانی ای موقف تو چون چارے؟ بھئی، منی وہ خیال ہے کہ یہ سیاسی جماعت نہ ہاں۔ ایشانا آرگنائزیشن نی، ایشانا ادارہ نی، یہ منظم نہ ہاں، ایشانا کیڈر نی، ٹھیک ہے نا؟ اور یک جائی یہ گپے تو شمارا معلوم ہے کہ نواب بگٹیا ون پارٹی ہے، ہما آئیڈیا دا۔ تو یہ نہ شوتا، وہ نہ، یہ پوچھتا نہ شوتا۔ ٹھیک ہے نا؟ انچو نہیں؟ اچھا۔ اور پدا یہ شان کہ سردار صاحب وتی پارٹی جوڑ کو، اور یہ درا یک جگہ بوتاں تو آواں الیکشن کو تو آوانی 10 سیٹ بوتاں۔ 43 صرف 10 سیٹ۔ تو پدا آوانی حکومت جوڑ بو ہما 10 سیٹ سرا۔ اچھا، پدا کہ 2013 کہ ڈاکٹر صاحب وزیر اعلیٰ بو، پتہ نہیں چکے سیٹ اتک، 8 و 10 بوتم مے بی، تو آ وزیر اعلیٰ بو۔ تو یہ دروگ بنداں نا، یہ صحیح گپاں نہ جناں۔ یا تو یہ مجبور بوتگاں کہ یہ وتی یہ سرکاراں گوں برو، ٹھیک ہے نا، اور لہتے سیٹ بیاراں۔ تو نوں سرکار ءَ وت انچیں حالات پیدا کرتا، چاہے ایشانی دیما نگیگیں حالات کرتا یا ایشانی دست یلہ داتا کہ نوں یہ آواں وتی پارلیمانی مردم آرتا اور اسمبلی دا وتی مردم آرتا، آوانا کوئی الیکشن ضرورت نہیں، آوانا کوئی ووٹ ضرورت نہیں، اور ہر کہ اوشتی ہماوانی مردم کامیاب بی۔ ٹھیک ہے نا؟ تو ایشاں کہ ہما نظام ءَ را داشتت، ٹھیک ہے نا؟ انچو کہ شمارا معلوم ہے کہ 2008 تو 13 تو الیکشن ہی نہ بو بلوچستان بازیں دمگاں، بلے آواں گوں الیکشن بوتا، ہمیں مردمان آ، یہ پدا ناکام بوتا۔ نوں آواں پدا ہمیں سوچت کہ نوں مارا بالکل وتی مردم آرگی، ایشانی ضرورت ہی نہیں۔ بلے آوانا زندگ دارگ واسطہ سیٹے سیٹے داتگیش۔ ٹھیک ہے نا؟ تو آ تا گوشت کنے کہ یہ پارلیمانی سسٹم ناکام بوتا ادا بلوچستان ءَ۔ یا ہما کہ اختیار داراں آواں ناکام کرتا ایشانا، اور ایشانی ہرچی بزگانی خدمت مدمت آوانا یلہ داتا آواں۔ ٹھیک ہے نا؟ نوں یہ لاپ شوازی کرن، کو سیٹے کارن، کو وزیرے مشیرے بن۔ ٹھیک ہے نا؟ ایشانا کوئی ایم نہیں، کوئی مقصد نہیں۔ اور یہ یک، ما ہمیں پیسرا ہم گوشتا کہ یہ این جی اوز ہیں۔ یہ فنڈ کاراں، چاہے سرکاری فنڈ بیاری، ایم پی اے، ایم این اے، سینیٹر ہے، اور لہتے کار پہ کنا اودا ڈیولپمنٹ اسکیم۔ اور دگہ یہ سیاسی جماعتانی کوئی مقصد نہیں، اور نہ یہ کوئی سٹرگل اتائیں کہ کوئی سٹرگل پہ کنا یا بلوچانی کے استے، آ ہنچو بیان دیں پبلک کنزپشن واسطہ۔ آ یہ بیان دیں کہ بھی فلاں مسئلہ ہے، فلاں مسئلہ ہے، لیکن آوانی کوئی ہوم ورک نہیں آئی طرح، ڈیٹا نہیں ایشانی کرا۔ ٹھیک ہے نا؟ اور یہ پشتا کپتگیں چیا؟ نوں ڈیٹا گوں شما ہیں، گوں ورنایا ہیں۔ اور یہ کہ بدلی آئے گئے ہیں دنیا دا، آ درستاں چہ پاورفل چیز ڈیٹا ہے۔ اچائی بغیر تو کور ہے، کر رہے تو شتی نہ کرے یک قدم۔ آ مئے لیڈرانا ڈیٹا نے، آوانا پولیٹیکل فورس نے، آ دنیا چہ بے خبر۔ ما بھی ہما ایج گروپ ہیں، ممکن ہے ما ہم بے خبر بہ ہوں۔ لیکن یہ نوں کہ ورنا دیما روگاں چیا، آوانا ڈیٹا۔ اور باندا آرٹیفیشل انٹیلیجنس بھی آوانی دستا کیت۔ ٹھیک ہے نا؟ آ ہم یک مزنیں رول ادا کن۔ ٹھیک ہے؟ تو لہذا انوں ہما یک عہدے ختم بوتا تھا بگو۔ یک عہدے کہ 100 سال سرا ہیں، آ ختم بوتا۔ اور مئے پیمیں دراہیں مردمانی نوں ضرورت یا گزر ختم بوتا۔ ٹھیک ہے نا؟ نوں ما ارریلیونٹ۔ نوں نوکیں ورنا کایاں اور بلوچستان تاریخ تا مزنیں خبر ایش ہے کہ نوں آئی تا جن آدم اور مرد بھی کوئی فرق نہیں، بچک جنک بھی کوئی فرق نہیں۔ یہ دنیا تا ہما کہ دیما رہا، آ ودا ہمیں پیمیں۔ یہ فیوڈل سسٹم ہے یک چیزے کہ جنین کستے آ یک قلعے تا، چار دیوارے تا، گسے تا بند بہ بی۔ ٹھیک ہے نا؟ نوں آ پرشتا۔ نوں ہنچو کہ تئی دستا یہ چیزیں، یہ انسٹرومنٹ آ جنک بھی دستا ہستے۔ اور ممکن ہے آئی صلاحیت اشتا ہم گیشتر بہ بو۔ ٹھیک ہے نا؟ نوں یہ یک فورس ہے۔ اور ہمیں فورس نوں مئے یہ نسل را دیما با۔ آ مئے ختم بوتا نوں۔ آئی ضرورت بھی ختم بوتا۔ ٹھیک ہے نا؟ اور آ ناکام ہم بوتا۔ مطلب آواں کوئی انچے کارے نہ کرتا کار پدے کہ دیم نسل آوانا یاد بکن۔ ٹھیک ہے نا؟ انچو آوانی نام بیت یک ریفرنس ہے طورا کہ تاریخ تا یک ذکرے بی۔ بس۔ سر من گڈی جست ایشیں کہ انو بی وائی سی بلوچ یکجہتی کمیٹی ہے، انو ایشی ہمیں پلیٹ فارم ہے، کمیٹی شکل آئیں شر یا کہ ایشی پارٹی شکل بدیاں کہ ایشی شرتر موثر آواز بھی دنیا یہ گوش داری؟ یار، یہ تو من نزانی، لیکن ما دنیا ہما کہ سٹرگل ہاں، آئی تا کوئی کمیٹی نہ بی۔ آ باں سالویشن فرنٹس، ٹھیک ہے؟ اور کمیٹی کہ استیں، عجیب نامے، آ تو ایک عارضی چیزے معلوم ہے نا کمیٹی۔ اور پارٹی جوڑ کناں تو پارٹی ہمیں ساری پیسر چے کرتا۔ اگر آ پارلیمانی سیاست تا رو، گڑا تو ٹھیک ہے، ٹھیک ہے نا؟ اگر نہ رو، گڑا آ اے پیمیں پارٹی کہ جو ہما کہ روایتی پارٹیاں آ پیمیں مبی۔ اے نوں آ وت زاناں ہونا چے کرے گی۔ ٹھیک ہے نا؟ سر، منی جست اش انت کہ انوں اے ریجن ءِ توک ءَ اسپیشلی مشرق وسطی ءَ جنگ بوتا، شام ءَ اے سچویشن بوتگاں، یوکرین ءَ اودا صورتحال ڈیولپ بوتا، نوں پدا ٹرمپ ءِ آہگ اور دومی ایلن مسک ءِ سوشل میڈیا توکا اے بلائیں اعلانات، اے ایران ءِ سرا، پاکستان ءِ سرا، بلوچ پالیٹکس ءِ سرا چے وڑیں اثر دور دات؟ بچار نوں ہمے کہ چیزے وقت کہ ہست ات، یعنی 2010 چہ ایران ءَ یک مزنیں پارٹیسپیشن کو مڈل ایسٹ تا کہ مخالف آرا مداخلت گوشا اور آئی اودا حزب اللہ ہم جوڑ کو اور پدا حماس کہ یک پیور سنی یک تنظیمے تو آئی سپورٹ ہم آئی کو۔ بلے آ یک چیزے کہ استیں آ صحیح کنگا نہ ات، چیا کہ شام ءَ تا یک ڈکٹیٹرشپ ات اور 80 فیصد مردمانا آواں دور کرتت اور یک منیاٹی است 15، 20 پرسنٹ آ پہ زور نشتت اودا اور ایران آئی سپورٹ کنگا ہے۔ تو آ پدا کہ استیں ظاہر ہے آخرکار دور بوگی ات۔ نوں کہ اے کہ جیڑہ ہیں غزہ ہے اور پدا کہ ایران آئی سرا حملہ کو، آئی ایشی سرا کو، تو آئی ءَ چہ ایران ءِ پاور نوں کم بوتا۔ ٹھیک ہے نا؟ اور اے خطرہ موجود ہے کہ اگر ایران ءَ دگہ مداخلت کو، گڑا امریکہ اسرائیل آرا جنا۔ اور ہما وقتاں کہ آ ایران ءَ بجن، آ تو مزنیں جیڑہ دنیا ءِ تہ بی۔ اے کہ مئے ہما بحر بلوچ است، جو گوشنت بحر عرب، پتہ نہیں خلیج فارس، اے درا متاثر بی گڑا۔ ٹھیک ہے نا؟ اور اے کہ استے اسٹریٹ استے ہرمز، آبنائے ہرمز، اے بند بوت کن، ڈسٹرب بوت کن، تو اے تجارت بند بی، تجارت بند بی تو آئی ہما پہناد ءِ کر و گور ءِ مردم درا متاثر باں، آوانی معیشت متاثر بی۔ اور پدا کہ آواں مزنیں کہ جنگ شروع بو، گڑا ظاہر ہے کہ امریکہ و باز زوراکیں ملک ہے، گڑا کر و گورا اڈہ ہم لوٹی، اور ہما ملک کہ آرا اڈہ بدیں، گڑا ڈائریکٹ ہما کنفلکٹ تا شامل بن۔ ٹھیک ہے نا؟ اچھا، نوں ایران ءِ سرا کہ حملہ بی، نوں ادا گبدا بگر تا بندر عباسا تو اے تو بلوچ نشتگ نا۔ گڑا آوانی متاثر بوگ تو بالکل اے کندی ءِ دراہیں مردم متاثر بو۔ اگر اما متاثر بباں، آ بباں ہم مانے یکی۔ ٹھیک ہے نا؟ آ بھی تے ہمیں مئے نیشن ءِ پارٹی نا۔ اور ادا اگر آئی کہ استے امریکہ را فیسلٹی دا، تو آ ہم جیڑہ تا گڑا شامل ہے۔ ٹھیک ہے نا؟ اچھا، پدا دومی نیمگا کہ استے آنے گا چین اور روس ہم۔ ٹھیک ہے نا؟ روس تو شاما ناکام بو۔ آرا چوداں تچک کپت۔ بلے یوکرین تا ہم روس کامیاب نہیں تنگی۔ چیا کہ پورا یورپ، پورا امریکہ را سپورٹ کنگا۔ اور مردمانی ہمیں خیال ات کہ 3 ماہ جنگ ختم بی اور نوں آرا چکا وقت بوتا۔ ٹھیک ہے نا؟ 3 سال یوکرین جنگ۔ تنگی اے جنگ جاری ہے اور دیما امریکی سپورٹر چہ جاری ہے بی۔ اور نوں روس انچو تنگ آتا کہ آئی صدر پوٹن آ بار بار دھمکی دن کہ ما ایٹمی اسلحہ استعمال کنی۔ ٹھیک ہے نا؟ اگر آ پکن مثال آ، اگر یوکرین سرا پکن تو یورپ متاثر بی، یورپ متاثر بی تو آ مزنیں معیشت دنیا متاثر بی۔ ما تو باز کسانیں پیمانے چیز، ما تو بالکل ختم باں گڑا نا۔ تو نوں ہمیش انت کہ ٹرمپ کہ کئے، ٹرمپ گرگ باز جن۔ گفتار غازی ءَ روشن، ہما کہ گرگ جن، آئی عمل اکا نئے جنگانی نیمگا۔ ٹھیک ہے نا؟ انچو کہ آئی گوشتا ما گائیں یوکرین جنگا بند کنائیں نی۔ اور منی خیال ہے کہ اے مڈل ایسٹ جنگا بھی بند کنانے کوشش کن، چیزے نہ چیزے۔ ٹھیک ہے نا؟ چیا کہ آ ساری بائیڈن ءِ فیصلہ بوتا۔ اے کرگی جو آئی دنیا را دھوکہ داتا، بائیڈن ڈیموکریٹ بوتا، مخلوق گوشتا یہ کستے، یہ یعنی جنگانی خلاف ہیں یا ہیومن رائٹس آنی حق تا ہیں، تو آ الٹا ثابت بوتا۔ ٹھیک ہے نا؟ اور ٹرمپ کستے، آ گوشی کستے نو امریکہ فرسٹ۔ اور ما امریکہ را انوالو نہ کنی۔ اگر آئی وتی گپ سرا اوشتات گڑا دنیا صحیح بی، نہ اوشتات گڑا خراب بی۔ سر، انچو کہ تو گوشے بلوچ ہزاراں سالاں چی وتی بقا ءِ جنگاں ایں، جدوجہد توکا ایں۔ شما ایز اے دانشور، شما چی سمجھے کہ انچو وہدہ سوبین نہ بوگے سبب نزوری بلوچ پالیٹکس توکا چی اے؟ کجا نزوری بوتے کہ بچار، سبب دیما نہ شتا؟ بچار کوردانی کسے تعداد مئے برابر ہے یا کمتر۔ تو آ وقت ءِ ہما امپیریل پاور آں آوانا گما معاہدہ بکو دھوکہ دات۔ اور آوانا چار حصہ تا تقسیم اش کو اور بلوچانا سہ حصہ تا تقسیم اش کو۔ بلکہ اگر ہما تو ڈیرہ غازی خان یعنی کوہ سلیمان بچارے تو آ بھی چارمی حصہ ہیں یک لحاظی ہے نا۔ تو آ کورد کایاں کایاں بالکل نزدیک آ، پدا بٹرے کناں آرا ہما پاورز۔ ٹھیک ہے نا؟ بلوچان ہچ پاور آ سپورٹ نہ کرتا تنگی یہ دنیا دا۔ اچھا کہ ما زاناں۔ ٹھیک ہے نا؟ انچو کہ گلیا نہ کرتگش۔ ہم وقت تک صدام حسین خلاف جنگ بو، امریکہ معاہدہ کو گماوا۔ اور معاہدہ گجا جاگہ بوتا تھا نا؟ شہر نام سنگ سہر۔ کردی زبان دا۔ باقاعدہ سی آئی اے چیف ہودا شو، پدائی بٹرے کو، نو انچو خود مختاری ایشاں گپتا وتی سرا۔ ہمیں پیما فرسٹ ورلڈ وار کی بوگا ات، آ انگلینڈ اگو کہ ما شمارا آزادی دی، ہمیں عثمانیہ سلطنت خلاف گوما بھی آئے تو ہم دھوکہ دا۔ ٹھیک ہے نا؟ بلے آوان بھی بس نہ کرتا۔ اک ظلم، اک جبر، اک یعنی جینوسائیڈ۔ ٹھیک ہے نا؟ تو ہمیں پیما یہ مئے کہ مردماں یہ تو انگا بزگاں، ایشان ہیچ پاور سپورٹ نہ کرتا کدی۔ یہ وتی سرا ہیں۔ کسرا لٹے گونے، سنگے گونے۔ تو یہ ختم نہ بوتا، ہمیں وجہ من گوشیں کسے دراج بلکہ بی بی، لیکن یہ دیما رہو۔ نزوری ترا گندگ کیت بلوچی انٹرنل پالیٹکس۔ نزوری تو نااتفاقی مطلب چیز ما۔ ہاں۔ بلوچ ہستیں سماج آ دو چیزیں سرائے جو آئی خرابی، یک شک، یک شگان۔ من گوشی یار یہ ضرور کارے کنگا، یہ آوانی مردمی بی۔ تو شگانے جاں آرا، آ پدا چاہی پدا باغی ہے بھی گڑا۔ یہ یک جاگہ نہ با ہمیں وجہ آئی۔ ٹھیک ہے نا؟ تو یہ مزنیں نزوری ہمیش کہ آوانی ناتفاقی اور تفاق کے ببن گڑا آوانا ظاہر ہے دیما رہو اپنا۔ بالکل آخری جست ءَ بیاں جی۔ آخری جست وجہ، آخری جست ءِ تعلق گوں ہما شعبہ کہ شما کار کنگا ہے، کنٹریبیوٹ کنگا ہے، آئیے مستقبل ءَ چون گندے و چہ قسم ءَ بہ بی، جدیدیں دور ءِ جدید تقاضا استاں، آ چون بہ باں کہ بلوچ ءِ نمائندگی ءَ کناں و واقعتاً ہمے صورتحال کہ بلوچ و یا ہمے قسم مخلوق کہ وتی زمینانی سرا جہد کناں، آئی ءِ میڈیا ہمے رنگ ءَ کار بکن کہ انو کار بکن یا یہ کار ءِ شکل مختلف بکن؟ بچار ایشن کہ ہما من کہ گندگا ہوں نا نو، بچار پیشا بوتگاں زیرو۔ چہ زیرو ءَ ایشاں بندات کرتا وتی۔ صحیح ہے؟ ایک گدروشی آئے تو باز لائیو کوریج کرتا۔ صحیح ہے نا؟ اے حالات انت، ہمیں چیزیں بوت کنن فی الحال۔ یا دگہ ہرچی کہ سائٹ ہستن جو ما وہاں گندی، ٹھیک ہے نا؟ آ تو پورا وتی حق ادا کنگا ہیں، ٹھیک ہے نا؟ اگر یکی بگشی کہ یک روچے یک مزنیں نعرے بجاں پدا ختم کن وترا، تو وترا دارگی مستے۔ ہما حالاتانی مطابق، ہما کہ زمین جنب بی، ہما کہ ہار بی، نگیگی حالت باں، تو اچاواں بھی وترا کشگی۔ نہ تو، تو بالکل گڑا ختم بے نا۔ منی خیال ہے ٹھیک رہو گا انو۔ ٹھیک ہے نا؟ اور دیما وقت و حالات وت آوانا سرپد کن کہ نو چے کنگی۔ آوانا کوئی استاد ضرورت نہیں۔ ٹھیک ہے نا؟ منت وار ہوں۔ مہربانی۔